اسان کي پنهنجي وڏن ڏهه ڏهه دفعا چيو ته پٽ پوليس ۾ نه وڃجاء پڙهو. اسان ايڏا چنڊا هوندا هئاسين، چوندا هئاسين بابا اسان پوليس ۾ وينداسين، ڏيو حوالو. هاڻي اهڙو خدا جو قسم آ ڦاٿا جو وڏن به توبهه ڪئي. مان توهان ڀائرن کي هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته پنهنجي اولاد کي چڱن اسڪولن ۾ پڙهايو. خدا جو قسم آ. پني ۾ پڙهايو پر آفيسر بڻايو. هتي جي اها سزا اسان جي اولاد کي آئي ته اسان جهنم جي زير سزا ۾ آهيون. ٻي ڳالهه مان توهان کي ٻڌائي ڇڏيان، جيڪي ماء پيء جا نافرمان هو اهي هتي پيا هو. الله جو قسم آ جيڪي ماء پيء جا صالح پٽ ماستر اٿو، مان قسم کڻي ٿو ڳالهه ڪيان، اڻ پڙهيا ماڻهو ماستر به ٿي ويو، تان پڙهيا لکيا هتي ديني ڦر باهه ڦر قدم آ دوڙي چل، ڪا سمجهه ۾ ڳالهه ڪانڌي جي ويچاري وڃو. وڃون ٿا لا تي ته لا وارن جو پنهنجو قانون آ. هو چون ٿا ته پوليس رول جيڪو آ توهان پنهنجو پاڻ پڙهي ڇڏيو، اسان خدا جو قسم آ هن فورس ۾ رٽائر ٿي وينداسين ته به ڪا ڳالهه ڪونه سمجهائي. جهڙي ٽيم ننڊ پيا آهون، خدا جو قسم آ خواب ۾ سيٽي ٿي لڳي ته اٿي ٿا پئون.